اٿ وڏيرا چڀڙ خان، تون اسان غريب جون ننڊون ڦٽائي پاڻ آرام سان ستو پيو آهين. اڄ مان توکي هميشه هميشه جا لاء ننڊ سمهارڻ آيو آهيان. ڪير آن ري تون ها؟ ڪير آن تون ها؟ مان تنهنجي ٿڏن مان اٿاريل اها ڌوڙ آهيان، جيڪا اچي تنهنجي پٽڪي تائين پهتي آهي. اڪو تون، اڙي تنهنجي اها اوقات جو تون منهنجي ڪالر ۾ هٿ ٿو وجهين ها؟ ۽ وري منهنجي گهر ۾ ڪليشن کڻي آيو آن. مان توکي اڄ زنده ڪونه ڇڏيندس. مان غيرت جو ارڏو ڏونگر آهيان، جيڪو اچي تنهنجي سر تائين پهتو آ. هاڻي تون ٻڌاء ته تون ڇا آهين؟ اڙي تو اڃا مون کي سڃاتو ئي ناهي. مان طاقت جو اهو زلزلو آهيان، جيڪو ڏونگر به ڏاري وجهندو آ. پوء اچ ته اڄ ٻئي پنهنجو زور آزمايون. تون پيٽ ڀريو مان پيٽ بکايو، تون ظالم مان مظلوم. هاڻي ڏي ڏي خبر چڀڙ خان، غريب جي آه زور، ڪن ظالم جو ظلم زور. اڙي الله جنت نصيب ڪريس الائي نه ڪريس نانو مريائي ته هميشه سچ چوندو هو چوندو هو ته ابا زور اڳيان زاري آ سو اڄ با تنهنجو وارو آ ڀلي پنهنجو وارو وڄاء. ها وڏيرا چڀڙ خان مان توکي اڳ ۾ ئي چيو ته هڪ لوهه جي ٽڪر کي به سانڍي زومائتا ڌڪ هڻبا آهن ته هو ڪهاڙي جي ڦرهي جي شڪل ۾ ڍلجي ويندو آهي. مان تنهنجي ان ظلم جي باهه ۾ پچي پچي پڪو پهه ٿي ويو آهيان. هاڻي جيڪو هن بندوق مان گوليون نڪرنديون نه، اهي تنهنجي جسم ۾ رت ۾ رقص ڪنديون. نه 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 اڪو نه نه اڪو نه اڪبر اڪبر ٻيلي يار مون کي معاف ڪر مون کي نه مار يار مون کي نه مار. بس ايتري ۾ اڪڙ ڇڏي نڪري وئي. ها يار بس مون کي معاف ڪر ها. تنهنجون اهي آزيون نيازيون انهن مسڪينن لاء ڪن ڪيترن جون تون جهوليون خالي ڪيون، ڪيترين ڀينرن جون تون عزتون لٽرايون، ڪيترن مظلومن کي تون پوليس کان بي ڏوهه ڪٽرايو، توهان وڏيرن جو اهو ڪم آ ته غريبن سان توهان ظلم ڪيو. پر هاڻي اسان پڙهنداسين. ۽ اها غلامي واري زندگي اسان هميشه لاء نه گذارينداسين. هاڻي اسين جاڳيا آهيون. توهان وڏيرن جا غلام هميشه نه رهنداسين. توهان وڏيرا ظالم آهيو اسان سمجهي ويا آهيون. اها سردار شاهي ختم ٿي ويندي. هاڻي هر ڪنهن گهر جو سردار هر ڪنهن گهر جو سردار هوندو. هر ڪو سردار پاڻ هوندو. هر ڪو وڏيرو پاڻ هوندو. هميشه توهان جا اسان غلام رهيا آهيون. ٿوري ٿوري ڳالهه تي توهان پوليس کان ڪٽرايو ظلم ڪرايو توهان کي ڪوئي چوڻ وارو ناهي اسان جو ڏوهه اهو آهي ته اسان غريب. واقعي اڪو نه نه اڪو نه اڪبر اڪبر تون واقعي منهنجون اڄ اکيون کولي ڇڏيون واقعي مان هن مٺڙي مالڪ جي ڌرتيء تي وڏا ڪلور ڪيا آهن وڏا ظلم ڪيا آهن پر پر ٻڌ اڄ مان واقعي دل سان هي ڏس نه هي مان گيسي ٿو ڪيان هي ڏس هي مان نڪ تي ڇا چوندا آهن لڪيرون ٿو پايان مون کي معاف ڪر بس مان ٻيهر سڀ غلط ڪم ڇڏي ڏيندم ها بس هڪڙو دفعو مون کي معاف ڪر. سڀ ڪو ائين ئي چوندو آ. ته هي چڪر مون کي ڇڏ ته مان سڀ پنهنجون غلطيون جيڪو آهي سو سڌاري ڇڏيندم. سياستدان به ائين چوندا آهن ته اسان کي ووٽ ڏيو، توهان جون هر مشڪلاتون حل ڪنداسين. پهريون واريون ڳالهيون وساريو. سڀ ڪو ائين چوندو آهي، آسرا ۽ دلاسا ڏيندو آهي پر هاڻي اسان سنڌين ۾ شعور اچي ويو آهي. اسان بي شعور ناهيون ۽ اسان هر ماڻهو کي سمجهون ٿا. نه با الله جنت نصيب ڪريس الائي نه ڪريس. نانو مريائي ته هميشه سچ چوندو هو. مون کي ته سدائين اصل دنياداريء جي فائدي جون نصيحتون ڪندو هو. ابا، تڏهن ته هر اهو ڪم ڪيم، جنهن مان رڳو مون کي فائدو مليو. ابا، آخرت جو مون سوچيو ئي نه هيو. مان هاڻي ڪيان به ته ڇا ڪيان، ٻڌاء نه. ڇا ياد ڪندين ظالم وڏيرا، هڪڙو مان تنهنجي مٿان ٿورو ڪري ٿو ڇڏيان. مان توکي مٿي ٿو موڪليان، جنهن تون مظلومن کي ماريو آ نه، اتي وڃي معافي وٺيس، پوء کٽ کٽا وئي ڀاڳ. پر يار مرڻ وارا ته ويا مري، مان انهن کان ڪيئن معافي وٺان؟ هاڻي وڏيرا اچئي ٿو برش. اڙي هي هي وڏيري کي ڇا ٿيو هان هي ته ڪٺل ڪڪڙ وانگر ڇڙيون ٿو هڻي. اڙي لڳي ٿو مرگهيء وتو ٿي وڏيري کي. هان پوء لڳي ٿو ته پوء پادر وڏيري پادر او منهنجو مطلب آهي ته وڏيري کي پادر سنگهائڻا پوندا. سڄي عمر اسان کي پادر سنگهايا به اٿئي ۽ کڻايا به اٿئي. ٿورو سوري بي بي پازيٽو اسان جي مرشد شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو آ ته چڱا ڪن چڱايون مٺايون مٺن جو وڙ جڙي جن سين سو وڙ سي ئي ڪن اڙي نڀاڳئو چنڊئو اسان چڱائي ڪنداسين ته چڱو ٿيندو نه اچو شرم ڪيو وڏيرو آ ان کي مٿي ڪري ٽيڪ ڏئي ۽ سهارو ڏئي مٿي ويهاريون ته پڇا ڪيون ته ڇا مسئلو اٿس اچو مٿي ڪيون. توهان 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 منڪر نڪير آهيو نه ها؟ نو نو سر نو. پر يار مون کي نه مارجو يار مون کي اڳي ئي اڪو نه نه اڪو نه اڪبر ڀاء اڪبر مون کي گوليون هڻي ماري ويو اٿو ڀاء. سر منڪر نڪير نو سر نو هو هي ته اسان آهيون هو آهي منو هي آهي چارلي ۽ مان آهيان توهان جو پرسنل سيڪريٽري. نه ڀاء نه الله جنت نصيب ڪريس الائي نه ڪريس نانو مريائي ته هميشه سچ چوندو هو. چوندو هو مرڻ کان پوء منو، اڪو ۽ سيڪريٽري نه پر منڪر نڪير ايندا آهن ڀاء منڪر نڪير. او ڀاء اهي ته مرڻ کان پوء ايندا آهن نه. اسان سڀ توهان جا جيئرا نوڪر آهيون. نه نه ڀاء نه، توهان سڀئي منڪر نڪير آهيو، مون کان حساب ڪتاب ڪرڻ آيا آهيو، ها پر يار منهنجي ڳالهه ٻڌو، مان يار حساب ڪتابن ۾ صفا ڪچو آهيان ڀاء، ننڍي هوندي ماستر مون کي اصل ايڏو ماري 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 اصل پاڻ ٿڪجي پيو. پوء به حسابن کان اي آئونٺو. هاڻي به اڪو نه نه اڪبر اڪبر مون کي ماري هليو ويو آ ڀاء پر تهان يار مون کي نه مارجو يار تهان نه مارجو. لڳي ٿو ته پڪ وڏيري سائين ڪو ڀوائتو خواب لڌو آ. اهو ته پاسيبل آهي ته ڪو خواب ئي ڏٺو هوندي. ابا ابا خواب ناهي اها حقيقت آهي ڀاء مان مري ويو آهيان ها. نه وڏا سائين الله جنت نصيب ڪريس الائي نه ڪريس توهان جو نانو مرايو چوندو هو الله جنت الله ظالمن کي ڊگهو رسو ڏيندو آ تو سو توهان ايترو سترو ساهه ٿوري ڏيندؤ. منو، نه اڪو، نه. سري، پڪ توهان ڪو خواب ڏٺو آ. خواب؟ ها سر، ڊريم ڊريم. ۽ پڪ اهو توهان خواب ئي ڏٺو آ. نه ڀاء، مون کي ته پورو پورو يقين آهي ته اڪو، نه نه اڪو نه، اهو اڪبر مون کي ڪليشن جا ڪوبزا سڀ بسٽ هڻي مون کي ماري ويو اٿو ڀاء الا ڀلا ٻڌايو توهان وٽ ڪهڙو ثبوت آ ته مان جيئرو آهيان ها؟ ثبوت؟ اڙي منو ٻڌاء اڙي منو ٻڌاء ٻڌاء ڏي حوال جيئرو آ مري ويو آن. ڪتو آ ڇا ري؟ سائين مان ته ثبوت به پيش ڪيان ته توهان زنده آهيو. ها يار واقعي مان ته زنده آهيان. هاڻي خبر پئي نه زنده آهين. اڙي مري ويو آن جائي به تارا هيڏي هوڏي ٿي ويا ٿي. پر يار جيڪڏهن اهو خواب آ نه ته ان خواب منهنجيون اڄ اکيون پٽي ڇڏيون آهن. مان اڄ کان پوء سڀ غلط ڪم ڇڏي ڏيندم. ها پر ٻڌو منو، چارلي، سيڪريٽري، مان هاڻي يار توبهه ڪئي. ٻڌو مون چو کليو ڳالهايو يار هاڻي مون کي بخشجو ۽ دڙڪو دامان به بخشجو ڀاء. ها مون کي معاف ڪجو يار. اڄ ڀلا هي ڪاڏانهن سج اڀريو آ بابا؟ ڪٿي مان ٻئي جي گهر ۾ ته نه گهڙي آيو آهيان؟ ڪمدار ڍولڻ، واهه جو اصل وقت تي آيو آن. هاڻي منهنجي ڳالهه ڌيان سان ٻڌ. جنهن ڏي به ڪک هجي يا لک رهيل، سڀني کي سڀ معاف ڪرڻو آ ڀاء. ها. يار اهڙي خبر هجي ها ته مان به ٻه ٽي لک وٺانس ها. ۽ مان؟ يار هاڻي ڳالهه ٻڌو. توهان هاڻي سڀئي اندر هلو. سمجهين؟ مان جيڪو چيم نه، سمجهه اهو پٿر تي ليڪ آهي. ها. ڪمدار! منهنجي ڳالهه تون ڌيان سان ٻڌ. جنهن جنهن کي به اسان رنجايو آ يا ڪا تڪليف ڏني آ يا جنهن جا به پلاٽ ڦٻايا آهن يا جنهن سان به ناجائزيون ڪيون آهن ۽ ان نوري واري ڌيء جيڪا بختاور آ ان جي لاش جيڪو آ اڪوء جي مٿو هڻايو سي اڪوء کي به جيل مان ڇڏائڻو آ ۽ پاء پاڻيء جو ڀري ڏيڻو آ. معنيٰ اڪوء کي ٿاڻي مان ڇڏائڻو آ. ها ها. جيڪڏهن ڪمداري ڪرڻي اٿئي نه ته منهنجي حڪم تي عمل ڪر، نه ته ڇڏي وڃ ڪمداري، ها. حاضر سائين، هت حاضر. ڪن وڏيون ڳالهيون. ماما، تون سڄي جهان جا فيصلا ٿو ڪرين، پر پنهنجي گهر جو ڪو به فيصلو نه ڪري سگهين. اڙي تنهنجو ڇا مطلب آ ڀلا، ها؟ تون منهنجو مطلب چڱي طرح ڄاڻين ٿو ماما. مان رخسار جي ڳالهه ٿو ڪيان. دنيا جو هر پيء پنهنجي اولاد جي لاء ڀلو ئي چاهيندو آ. جيڪڏهن مان رخسار جي مستقبل جي لاء سٺي سوچ رکان ٿو ۽ ان جي بهتر مستقبل جي لاء ڇا ان جو حق نه ٿو رکان مان؟ ماما تون بهتر مستقبل ڇا کي ٿو چئين؟ ڇا پئسو بهتر مستقبل آ؟ هي ڪارون، هي بنگلا، هي ماڻهو جي ضمانت آهن؟ ماما اصل خوشي جيڪا هوندي آ نه اها پيار ۽ محبت ۾ هوندي آ. اڙي تو وٽ آهي ڇا هان؟ جو هي منهنجي رخسار ڌيء کي ڏيندين هان؟ अड़े सॼो ॾींहुं घर जे कमकार में इहे फाटल साटल कपिड़ा ऐं सॼो ॾींहुं ढोरनि ढॻनि जे ख़िदमत चाकरीअ में लॻो पियो आहियां ऐं सॼो ॾींहुं इहा रुखी सुखी टुकर वात में ॿियो छा? तूं छा ॾींदे मुंहिंजी धीउ खे? मामा तो कॾहिं मोहबत जो मज़ो चखियो ई न आहे, इन ॻाल्हि खां तूं अणॼाण आहीं। मोहबत जेकॾहिं पुछणी अथई न त सुहिणी ऐं मेहार खां पुछ, ससुई ऐं पुनू खां पुछ, हीर ऐं रांझे खां पुछ। मामा मां उन्हनि आशिकनि मंझां आहियां ऐं रुख़सार उन्हनि जी सेण आहे। असां ॿिन्हिनि जो जीअण मरण हिकु आहे, असांखे जुदा न कर। अरे बाबा मां तव्हां सां केतिरो मथो हणां त बि तव्हां न सम्झंदव। इहे सभु किताबियूं ॻाल्हियूं आहिनि जंहिं ते मूंखे तिर जो बि यकीन न आहे। हा बाबा जंहिं प्यार ते अव्हांखे तिर जेतिरो बि यकीन न आहे न उहो मुंहिंजो बल्कि हर औरत जी कुल काइनात आहे बाबा। पुट रुख़सार तूं नियाणीअ जो ॿार आहीं, तोखे अहिड़ा अल्फाज़ ज़ेब नथा ॾियनि। तव्हां मर्द असां औरतुनि खे बेज़बान ढोर सम्झी कंहिं बि पंहिंजे पराए जे हवाले करे छॾियो ऐं असांखे ॻाल्हाइण जो हक़ बि न आहे। छा छा औरत खे ज़बान न आहे, औरत खे दिलि न आहे, औरत खे साह न आहे? रुख़सार रुख़सार मां तुंहिंजो पीउ आहियां, उन नाते मां तुंहिंजे हर मुस्तक़बिल जे फ़ैसिले करण जो हक़ थो रखां। बाबा बाबा त पोइ अहिड़ी ज़िंदगी मुंहिंजे कम जी न आहे जंहिंमें मुंहिंजो सावण न हुजे। मां पंहिंजी ज़िंदगी खे ई ख़तमु करे छॾींदसि। मां ज़हर पीअंदसि बाबा, मां ज़हर पीअंदसि। न न मुंहिंजी धीउ न, ही तूं छा थी चएं? हा छा छा तोखे ख़बर न आहे तूं मुंहिंजे दिलि जो सुकून ऐं रूह जी राहत आहीं? त पोइ बाबा जिन हथनि सां पालियो आहीं न उन्हनि सां घुटो ॾेई मारे छॾ बाबा, पर मूंखे सावण खां परे न कर बाबा, मूंखे सावण खां परे न कर बाबा। न धीउ न, बसि मूंखे इहा ख़बर न हुई मुंहिंजी धीउ त तूं वाकई सावण सां एतिरी मोहबत थी करे। अलाह जन्नत नसीब करेसि, अलाए न करेसि। नानो मरिया त हमेशा सच चवंदो हो, चवंदो हो त औरत जा पंज रूप आहिनि, माउ, भेण, ज़ाल ऐं धीउ ऐं महबूबा, ऐं संदसि पंज ई रूप प्यार ई प्यार आहिनि। मामा माफ़ कजांइ, मां मिड़ई तोखे घणो ॻाल्हाए वियुसि, माफ़ कजांइ। अबा का ॻाल्हि ई न आहे। रुख़सार धीउ तोखे मुबारक हुजे, पर ॿुधो इते रखेसि न वॾेरा, इते रखेसि बाबा, पर ॿुधो धूमधाम सां कंदासीं बा तुंहिंजी शादी। हा ॾाढियूं ख़ुशियूं कंदासीं वॾियूं। हा मुबारक अथव बाबा, मुबारक अथव, मुबारक नारे हाज़री या